ڀونڪ نه، ڪتي وانگر صحابه تي لٻاڙ نه هڻ، ڀونڪ نه، جي ڀونڪندي ته اها زبان ٽاڪري کان ڪڍي ڪري ڪتن جي حوالي ڪندا. ڪاٿي پيا ڳالهايو؟ صحابه لاوارث آهن، جيئن وڻي تنهن کي، جيئن جنهن کي اچي ڀونڪي. مڃو توهان جي مرضي نه مڃو توهان جي مرضي. توهان مڃيندؤ ته به ابوبڪر صديق آ. نه مڃيندؤ ته به ابوبڪر صديق آ. توهان مڃيندؤ ته به عمر فاروق آ. نه مڃيندؤ ته به عمر فاروق آ. مڃيندؤ عثمان ذي النورين آ. نه مڃيندؤ ته به عثمان ذي النورين آ. مڃيندؤ ته حضرت علي المرتضيٰ شير خدا آهي. نه مڃيندؤ ته به شير خدا آهي. مڃيو ته امير معاويه ڪاتب الوحي آ، نه مڃيندؤ ته به امير معاويه ڪاتب الوحي آ، مڃ تنهنجي مرضي، نه مڃين تنهنجي مرضي آ، مڃيندي ته به محمد سان گڏ ڀاڪر پايون جنت ۾ ستا پيا آهن، نه مڃيندي ته به جنت ۾ ستا پيا آهن، مڃين تنهنجي مرضي، نه مڃين تنهنجي مرضي، فرق نه ٿو پئي، ڀونڪ نه. ڪتي وانگر صحابه تي لٻاڙ نه هڻ، ڀونڪ نه، جي ڀونڪندي ته اها زبان ٽاڪري کان ڪڍي ڪري ڪتن جي حوالي ڪنداسين. قرآن مٿي تي آ ته محمد مصطفيٰ جي مٿو صحابين پنهنجا ٻچا ٻار گهور ڪيا آهن، اسان پنهنجون جانيون محمد جي صحابن جي مٿان گهور ڪنداسين. اسان ڊڄون نٿا ڪنهن کان. هڪڙي قبر ۾ وڃڻو آ. هڪڙي قبر ۾. اڄ مان پنهنجي مدرسي ۾ چيو هڪڙي وڃڻو آ. هڪڙي وڃڻو آ. موت اچڻو آ. لدول الموت وابن الخراب ماڻهو ڄمندو ئي مرڻ جي لاء آ. گهر ٺهندو ئي بربادي لاء آ. 4 سال رهو، 50 رهو، 60 رهو، مر آخر. مر ته چڱو ٿي مر. صحابه صحابه. صاحب نبي الله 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 في اصحابي لا تتخذوهم من بعدي غرضا فمن احبهم فبحبي احبهم ومن ابغضهم فببغضي ابغضهم. سائين فرمايو الله کان ڊڄو، الله کان ڊڄو ۽ صحابه کي گاريون نه ڏيو. لا تسبوا اصحابي، صحابن کي گاريون نه ڏيو. سائين فرمايو توهان جي صحابه سان محبت منهنجي ڪري. ابوبڪر عمر ڪلا ناهن، گانگرا ناهن، عباسي ناهن، ميمڻ ناهن، شر ناهن. ابوبڪر ۽ عمر محمد مصطفيٰ جي گهر جا ڀاتي هن. صدقو وڃانس، مٺو محمد ان گهر مان گهوٽ ٿي نڪتو هو جو ڄڃ ملائڪت جي. مان ته چوندو آهيان ته نبي سائين جي شاديء جا ڪارڊ ئي جيڪو آهي ورهايا ئي جبريل ها. ايڏي خوشي. مٿي فيصلو ٿيو مٿي. جنت مان فوٽو آيو اما عائشه جي تصوير. حضور فرمايو جڏهن عائشه کي ويجهو ڏٺم ته مان کي تصوير ياد آئي. الله جو نالو اٿو. پاڻ فرمايو توهان جي صحابه سان بغض منهنجي ڪري آهي جو منهنجا سهرا آهن نه. اسان جا مائٽ نه آهن. ٻه رات سي ٻه نياڻا هڪڙو سالو. توهان جي مرضي. الله جو خوف ڪريو. صحابه اهل بيتن جو پاڻ ۾ وڏو رشتو هو. صحابه امامن جي عزت ڪندا ها، محبت ڪندا ها، پيار ڪندا ها. ان صحابه کي اهل بيت جي آڙ ۾ اچي ڪري صحابه کي گاريون نه ڏيو.